Türkmen Uydu TV'sini görenler vaktiniz hayırlı olsun. Aziz ve değerli seyircilerimiz bugün Türkmen İzi programı yeni bir misafirle sizinle baş başa yok. Aziz ve hürmetli seyircilerimiz bugün Telafer Üniversitesi Başkanı Doktor Abdülaziz Ahmet İlyez ile bir saat boyu Telafer'in üniversitesi ile ilgili farklı suallere dayandık. İlk önce kendisine Doktor hoş geldiniz. Sağ olasın. Siz de hoş geldiniz. Oradan bırakayım. Baş göz. Allah razı olsun. Doktor ilk önce başlayalım Telafer'in Üniversitesi'nin camiası 2012'de, 2014'te 2010 kuruldu. 2014 Şubat'ta kuruldu. Güzel. Bidayeti 2011'deydi. Terbiyeli Esas Fakültesi. İlk önce fakülte kuruldu. Musul'a Üniversitesi'ne ait idi. Bu fetrede hareket oldu. Esatide bu Telafer halkından. Güzel. Telafer milletinden. Yığıştık, diraset eyledik, yani iraç eyledik vizariye. Dağım vizaradan, hayırlardan. Telafer'den bir cami avası. 2014'te 2014'te Telafer Üniversitesi kuruldu. Bilesince de tabi bir takriben bir 10 yenge üniversitesi. Samarra, Felluca, Kasım el-Khadra, Somar, Neynava, Hamdaniye. Bunlara diyoruz Fethi camialar, yenge camialar. Yenge, 10 camiadiler. Tabi'an ظروف التأسيس أو قرول مارت بليسس 2014 تقرولو ألتن جدا داعج جيشت بعد فتقريبا جامعي يعني سلد لا وجود يعني بالفعل كم سلد داعش داعش جيش عندك لافرة تقصدي جامعة اللعفارن مؤسسة لارن إشنا أولا نتابع بناية لارن 100% بحيث أتر قيمة دشنا خمس سنين اختلاف أبدا قيمة دلا حتى أساساً دولا إيش شخارت له دامر إيش خارت له يعني من تحرير جماعتنا حشدنا القوات العسكرية نجيشتم تلعفرة اختارين بو بناية الرئاسة جورز نسفتة دور طابق هيدا حتى أساساً قازمشت له دامر إيش خارت مشت كامل قرور مشتة كا 75% بتمشت فبلاشتو 2018 ينجشت تقريباً 2018 برضا بلاشتو نيشة بناية عايز وارد دكتور او زمان Özü aslen o zaman da biz bir binayamız vardı. Camianın mülkü, camiye ait. Kalan binayeler, müessesat devletinin idi. Mesela Kiyanatül Munhalle, terbiye aidiydi. Lian istihdat olan da, o kurulan da camiatel la'fart la'farda yok idi bir binaya müehel olsun camia makar. Lian bilirsin sen, üniversite yapmak, o fakülte yapmak ister mesela büyük yer, büyük binaya. استر بيوك شوارع استر حدائق استر ياشلير استر يعني مقومات بو حكيت يوخي تلافر ده يعني بس بجهود خير جهد أضم لارن وبلامتش ألقوا النار الحمد لله جامعة دردو الكتا 14 وبردغ دون النانسوين إن شاء الله دردو ونن يك بداية لادوخ والحمد لله يعني إند خلال لقامز ده بلندرم جامعة حرية شبت بالرغم من كل التحديات اللي واجه الجامعة. يشارك عندي لفارن جامعة سن يبمعنا وعند دوران بو انجلار عرقلار سلش مختان بيردا. بو جنلر عند تلفارن بنياسند ينجي بنياسند باشليلار بو حرية شت هزمان تسليم ولا. بس 2018 دا محافظ نينوين اوتردم بو بنيا شابز ديارو رئاسة بنياس. نالاد مساحة. يخ مساحة ال كامل مساحة كامل مساحة 200 دونمد 200 دونمد içinde tutulan fakat رئاسانın binayasıydı داعش dedim ki özünden mi radı 2018'de oturdum muhafızla bir dıx iadet bina eladı o zin الظاهر özleri تخصيص يليندا باري بلاشبتلا هاردا تكانبتو اسكي بارا ها فإن ne oldu? Binayada indi iş, Ümran bina duruptu, iş duruptu iki yıldı. Binayada? Camiada. İki yıldı duruptu ne iş? İstiyor bir meblağ 1.400.000 tekmili. Külfe tekmiliye selil içine. Bale. Mukavul indi talbeli devli. Di bes miye selayın. Bulaş ben bulaşırım. Bes hükümet muhafada mutaavundu bilamitçe. Bu bina yani müşkilası camiatel musul içine müşrifti. وجامعة المسلطة خامة بصراحة سيليم حتى ما نيشت سنة متعاون داقوا ببدأ بلا مش
وبينما محافظة والسيد المحافظ ووزير التخطيط وحتى مجلس الوزراء خمسة بلا متش متعاون له، بس بير بداية لازم جامعة المصول نص بإكي آيدة أقل عدبت الوزر بالا سيز görüş məxlərizə istər vəzir maliyyənin olsun, təxsisdən olsun, muhafizdən olsun, rəisli vəzirlərlə bunlarla demədiniz Musulun bu müşkiləsini ögizdə. Biz bu bir aydan əvvəl dövlət rəisi vəzirlərlə oturduq. Bəli. Ondan sonra çıxdı bir əmr divani xas cəmiyələrə bu un dediğim yengi cəmiyə. Güzel. Bu əmr divani məsulü Hamid Əl-Ğazidə. Əmin Əmr Əl-Ğazidə. Əmin Əmr Əl-Ğazidə. Oturduq biləsincə. يعني هر اكيو جامعة بروتر دو بلاسنجة حتى مشاريع ومشاكل التفاهم إلى سي جزال بلا متشوارد وكيل وزير التخطيط وكيل وزير التعليم العالي وكيل وزير المالية وكيل أبو البلديات يعني جميع دوائر وزارات الدولة معني أولا النار معني أولا النار حتى ها. مشكلة لا حليل حتى عقارات الدولة بلي سيبع عصي جامعة لان نيارة نشكل وان زين الحمد لله صافضة فتلفارين جامعة يونيفرسنا أولا المشكلة إضافة كل فائدة وطرح أولندا بس الظاهر يعني تنفيذ اقل عنده يعني بزي سوز عندكم اول ماذا عندكم اول ميبتو ودون دخ محافظه نمبر دخ اتصل دخ وكيل وزير التخطيط لما تواصل نمبر دخ اخير شيء دون نمبر كتاب ياز دخ الى دوله رئيس الوزراء مباشره يتشتوز يمكن بجن يعني بروتين كي يلد بلاشت ببنايه تهلك ولا بلاشت ببناين دور رارو شيء العرب ديار بالعرب دي انذتار ولا بله ينقشتان استرش نبرد تطمخ يعني جدي سبب بناية يغلي صدق يغلي ومبلغ تخ زهدت ومحافظة قصر رامت وزير التخطيط بس مصول دا دائرة التدقيق تحمل إلامي مسؤولية أقل عدب تبزي إندي كم بإكي آيد كتاب ينار دوغري فمشكلة أمس يعني من برضا نوجه لي دولة رئيس الوزراء سبزي وزير طبعا وزير التعليم العالي مشكور أبدا قصر رامت يعني بو من باريزدان شوخ شكر يديم دولة شيء معالي وزير التعليم العالي والكادر اللي يعمل معه صدق عند أولان وزارة ده كادر ولك ساودان كادر ده بالا يعني بس جدا ده وزارة رؤساء جامعات حسي لي بوربر بزدي ليان ور مشاكل مزا تابع ليان يعني على سبيل المثال آخر اجتماعته معالي الوزير ده طلب يتم ديدن بزبر نشقة على وزارة ده تبرع إلمي حسن يارم مليار ورده اند دور قعدتو يم ان شاء الله ورده بلاشتو لشن ان شاء الله باري يلا ورده معالي الوزير من صندوق الوزارة وزلارن خالي تانكت بس رجل صاحب غيرة وصاحب نبل وصاحب كرم نايش اند بقاع على دكتور بقاع على ان شاء الله ألصاء اند اجبن طالب مزور كلية التربية الاساس اول لردن من نار مدرسة اعدادات الشهادة دايدة له إعدادة الشهداء بليسي قلعة منطقة صندادة بمنطقة سكنية عوائل لارن وشخلارة ساف المشتلة هر برسبر وزاق مكتبة جديدة دورت كيلد بزا صبر إليلة يعني منع نفسي جمعات حقيقة شخ شكر إليا قلعة دوترن دايلار ما سيدي ولا وقرخ لارن داكلارا إنه بزا بغدا خلخي لادلة دورت كيلد شخلارة ويزا بيزي جديد بس آلا بخ إعدادة الشهداء بيل ديد 110 شخارف عدادية الشهداء دان بالا فبزم موقع مزدا حشدن بربناية سوار دا بليس اي حشدن موقع تكن عسكرية سيلالوك منا دو غرزة بو اكا ايدا الحمد لله يعني مباشرة من نقول ماصن جيجا قندس ان شاء الله اي غدر غزد غوزن وان شاء الله طالبلار كلية التربية الاساسية طالبلار داوم لله اردا مكاتب الادارية كمل لادوخ كعالار كمل لادوخ اشتبه دورت قاعدة خلالهم اش قاعة كرفانية مشكور برضا نوجه ليهم قرداشم دكتور عقيل عرجية رئيس جامعة الحمدانية يونيفرسيتي الحمدانية بزت تبرعي اش قاعة بكراسيها بسبالتها مشكور دور دا يتشي يول دادين دي يتشي تلفرة ان شاء الله سياج بت ايضا محافظ ليوان نجم الله يزن الرازوصن اند بزي بيربت أحيلت إلى المقاولة يعني مقاولة تشتهى وقع على هذا مقاول باشر خلال أيام بناية كلية التمريض بهابر غير بناية هذا وبزا سوز ويربت لدخيان مزدايد لو قلنا لوزلارين جهد الهندسي جماعة رئيس الوزراء وتردن باللارنجا بزا ويرد الله أج بناية إضافية كقسم داخلية قصنا نغلال نار مال آيرا زائدا مركز طلابي مركز طلابي نصفات وردار إن دوار دادي غوري زكس تعالي وردار سايس
بابير دونخ وزارة التعليم العالية عمر الننسي لشيخ مرم استعمل بزوز ضام بس 2014-15 وإلى بيلاكمة وزارة التعليم العالي بزبر دينار بير مامشت بس بدكتور نعيم العبودي بالي. معالي وزير التعليم العالي رجل زيدون كم جوردو كم وضعه إن شاء الله بيل أش بيوك مشروع ور جامعة اللعفرة ضمن الخطة الاستثمارية لوزارة التعليم العالي والوحدة العلمي كلف لادر تقريبا بر 30 مليار دينار خمس وزارة حسابنا هذا كب يقبنايا برك لغة العربية برقسم الرياضيات هرب سؤون مليار دو قسم مليار هذا بالا. وفي نفس الوقت التصميم الأساسي بيكبين دونما اكيوز دونما شوارع كهرباء منسوب تصريف سيوخ خمسنا إن شاء الله بر دو قسم مليار دينار خصصنا بيير دوزنر بيسي منطقة قراشلقته دوغر دا إن شاء الله القادم أحسن جلن يجلي يعني بان اند بيلكم يعني جريد من جامعان ارتكاز ضعفت تمام بس بيل إن شاء الله بالنصور إن شاء الله إن شاء الله أوتر دم جامعة وزن أوترر وإن شاء الله جرخ أبنية وجرخ شروح علمية لفارم بنزن أشر نجي اند يمكن جيشته جرديس بوابنا بدوار نجي لفارم برجمالية بيربته بليسس يعني من ليس لين جامعة دنا مستيم جامعة يقام بس بلد جامعة سيزا والمص زحمات السي مزبوط مدينة متلور على عبد الديار إذا أردت مدينة متقدمة فعليك بجامعة رصينة دور جامعة اقتصادية لدر جامعة صحية لدر جامعة اجتماعية لدر جامعة تألف اجتماعي لدر قالر بصرة دان قرر دلفاري قالر ديوانية دان قرر أنبار دان قالر يعني لا أخفيكم ينجبز جلندة بعد التحرير بعث طالب لارن أبلار قاتريد أزلارن أنبردان ديالدان ديوانيدان بصردان دي لقرخيخ شاق مصلا فرقات رمغة بس بعد فترة قردوك لاركم بزه يعني انطباع لارت لفردان غيران ده سن تصوري لرسي بير رمضان ده بير طالب ولا بر طالبة نفطر إلاده نزحور إلاده بالمبادرة يتمن إلك بداية رمضان ده دي دمزلارنا زحور فطر إلادهم تلفارلار يشتلبري سي تلفارلار ترى صاحبين غيرة وصاحبين شهامة يعني أنا شفت بيرلار خاصة يعني استمعز ما دخير إلا بلا وباك لغا دخير رغب إلا وطش جن بالميم كمسر يقويم كسي منن دوستلار دي لنش بزا سيرا فيرمي سي فطور زحور قاترة بس هذا يتشتخم عراقة دور يعني وبرباك السمعة أثار أطايب يعني قلنا البرطالبة قال ده أباصين قاترة استين انتقالي لي بغير جامعية وطرد بالأمجة طبعاً قصي لاشبت وزلانا محاضرة بيرمه قصي لاشبت تطلب فردان سي لاشبت منا قصنا دي كوش مسي عمي أنا خالص دي ويتغي جامعة ده مشكلة دم تمسي ولا مشكلة يرتبارسي ولا مشكلة أمة تبارسي بطلع فردان بربيوك فخرت دور سيدي بس مع الأسف بزم بعس تدريسي لا رمزوار شو اختلا دخل استارد مجالاي اللي بالأمجة القياي لمن إن دنيجة بونا تحت يولده ينجي كلية قرماخ عديدة أيرا قرمغ كم داك زحمات اشتر اتشنا يعني بالمقاسلة شخ بالصفة العلمية اشتر اتشنا أقل شيء دورت أو بيش لقب حامل دكتوراة بلقب علمي بالأستاذ وصل يعني أستاذ بروفيسور وصل بزم اندي يخت من نردانمس فاند حاليا مشروع موار كلية التربية بأربعة أقسام إنجليزي حاسبات رياضيات وعلوم حياة كامل دي دراسة خمش أسن حاضر ريبان ببناية الرئاسة بتساقر عندنا دورت قاعة إليام جلس إن شاء الله كادر مزدخوار بل بنار دكتور ها زمان باشلار ها زمان بتار بتساري أساء قلن يقدم لنا منس كل جاء وزارية مبند كيف ميلا منه والمس إذا قدم لنا حتى قلن إليك موافقة شخصا دو قزن جاي قدم لنا ها بداية السنة القادمة قالر شيء موافقات موافقة قالر لجنة قرر روزنة فبإنده تقريباً دو قزنجة يشتغ دو قزنجدان أمبرنجة كم طلباتلار قدم لانر بال إكينجي أيضا أشنجي أيضا لجنة قالر قرر ها إنده رئاسة بتسام عنام خمشة مكامل ضمن سوين إن شاء الله بتار أزمان متار رئاسة والله إشتبو بين بر مليار دورت يزبو أولده بالميم قصة يوز أنتر أولده أي لا ميمنون الدكتور يعني بو بارادان أتري خم مشروع لار دورماز خم جامعة بباريا دروبت خم جامعة من الله يعني أول مز أري بريدن شبال ياس أطابو مسألة حلول نجا ببليس أي إندمية دولة بيربتي ينجي تطمع غين سياسي لاتن بشار هم شوخت جدنير بس مية يرماز إند من نينجي بير أغرق لب حالة طارئة قال طوارئة
من تواريخ مضبوط olmaz هبل اللقاء وش مولسن بس تواريخ مضبوط olmaz ما يدخل ترمنا ميبر تاريخ استي استي ميبر بنايات اند بتسن حتى اولا بطالب لارس تريم تربيه الاساسي وتربيه الخاشخ باله ان شاء الله تمريض والدو كما قسم من التمريض او غير بنايه كليه الطب الى دراسه كامله كادر حاضر حاضر ريبم صحه دادلا kardeşlerimiz var burada ihsailer board şehadeler var tabipler. Bale. Khumsun'un bize söz verip de o Khumsun'un adını vicaleye yollayayım inşallah bu da biter. Bale. Ondan sonra külliyet-i idareksat hazırlayayım. Ondan sonra külliyet-i kanun hazırlayayım. Bes müşkilamız kadirle yeri yoktu. Bale. En usulda olan tlafarı sütleriyle görüştüyüz. Onların nerede düşünceleri tlafarda gelse ders verseler. O her lika eyleyende ben diyelim o kucağımız zaaş çıktı. Bale. Gelin kardeş. Gelin ne istiyorsunuz? Eli zalime koyun. Bu beladizdi. Doğru. Musulluk beladimdi. Doğru. Ben cemaatil Musul'un oğluyum. Ben 20 yıl külliyat tıbbil Musul'da kalımım. Zeyn. Lakin tlafardık benden istey. Doğru. Bu esasdi. Esasdi. Bu beladiydi. Bale. Ve illa ben harit, Musul'dan çıkandan sonra miye diyemezler? Öferim ya diyemezler Mıslavi. Doğru. Ben 3 yıl kaldım külliyat tıbbil Kufa'da. Bir müşkile olanda demezle sonra onu tlafardan. Yerle gördüm Musul'dan sonra. Biz de Musul'a çok ihtiram eyler. O kardeşimizdi la. Bela, muhafazamızdı. Ebed insine hiliyem ben gözlerini. Yok. Lakin Musul muhtaç daha gözlerdi. Doğru. Musul'da çoktu. Musul'da çoktu. Kadir. Yani tasavvur bil alaft. Kavadir tedrisiye okudanlar. Bale. Benim 70-80 yoktu. Peki olmaz mı Musul buradan bir şekilde tensikte olsa hatta tensip şey olsa. Mutlaka Selim'im, vezira dekara icamiyatı Musul kardeşime Selim'im gelsin de tensip eyle gözlerine vakti yanıma. Bes bilmiyse yani bir nüfur var. Bilmiyorum bir, yani tarı da olup da cemiyatı lafır. Yani bu ahir meclisi hizmede. Bale. Koy iş sınt lafarlar bilsin muanatımız ne şekilde. Ayından da evaillerden hamalet şehadeti doktora ve bakalaryos. Bunlardan gelmedi size. Aa. Mından geldi bir neçe u ba'set el afaridi talb el adam usulu. İnice bir izma fakat. Elimde de vizaradan geldim ya dedim bunları köşelerse. Ben vermedim. Vizariye kitap yollamadı izmenim yoktu kadirim. Yolladım. Yolladım. Vezirin önünde silaştım. Vekil vezirine silaştım. Dediler diktör bizi. İstemem ver gel hakikati edeyim. Özlerinin harici radasından edin. Bes ben vizarada bir dönüp yoktu. Bale. Dem o telafarı da da heki özü hamil doktora ou magister tayin telafara çıkıptı bir yıl sabır ile yemme telafarı da kalma. Gününde talbeyle adın akla. Zeyn nece Muslavi geldirmeye? Zahmet. Nece Bagdat Hakı geldirmeye? Öz mantaka hakı sani insan seyahide gelmese de anlamaya zahmet ayı yerden gelsin. Müşkilem budur. Allah eyvah cerrarım özlerine gelsinler külliyelerim özlerine. Eyvah cerrarım paramlar. Bes yoktu gelmekleri yoktu indifaları yoktu. Bana seyliyem özlerine bir marara. في حين وجدنا طلب إلى عدم قرداشم طبيب لردان دوغشيل عند قال مغا قايل بلم جد دوغشيل دي لنش عدم زياز بيس قرنا من إيش مصلى هذا الجلا يو أطلع فردات لا ها برد أطلع فردات طبعا لا استيل الجامعية دي لا استيل إلا أنا لم نقوله يعني دكتور عباس دكتور رائد عباس قرط دكتور أبو الكسور دوغشيل نر قال مشته استيل أطلع فردات استيل بري قال سندا جامعية قال سنا ومن دخ يعني سعي لي بم ان شاء الله ان شاء الله ها دكتور عندي جامعه دا اولان اعمار بناء ييريه يوختو شنو بر بر دورما الحمد لله عندي ديابل لو قطر سكه من ده تقريبا نقدر نسبه انجاز شنو ده يتشفز بالرقم ولا حكيت نادي سيدي يضرب كم خمس بدايه دا ده بس ها. يعني مثلا كليه التمريض مقاول لازم برفتي كم سن باله رئاسه بكلي مقاول برا تلفارده تلفارده مقاول وإن شاء الله بيجون أو سبح قال جاخت محافظة جماعته إيش سيدي دغم كم إيش قسم داخلي كلية زراعة منان خبة شرخ وزارة بزي إيش ويربته يعني بقي شفت خطة الاستثمارية للوزارة جزال شن ده حكيت والمصدق يعني بعض من نعنبته مهندس أحمد موجود مدير أعمال والمشاريع إن شاء الله من نار ضامنخ يعني إند يعني بز كجامعة ورئاسة جامعة يعني حس يليق انه صدق الخطوه الاولى بدينا من اول كتر ياخذ بالخطوه ان الصوينه باش ان شاء الله وبزاد يمكن بعد 6 فرخه خملات بالميان بزعات بلي دي نش بنايه الى مسيس نش ينجي كلي اشمس
كن على ثقة شديدًا أجز جرست سم يازدوم كتاب لارا وزارية لغرض ينجي كلية ولغرض ينجي بناية يمكن شدي سم برجوني دولار ما مبالغ داق لم جوني دولار بنرى جواب جالمي مجال يوجد شنده يختصي هردن ويرسن وزاراتن على سبيل المثال خم وزن التشغيل ياسه 10 مليار كم بيرسن وزن أزدا اللي جامعة والعراقته كم بيرر وزارة التعليم العالي قصر رماس يعني عند أردن برضن شكر وجه لي دكتور عباسام مدير قسم الإعمار والمشاريع وزارة ده رجل يعني يمكن بلا بزدان شوخ متحمست بالا محافظ سيزي دكتور سيزي طلفرق لن بارادان استربو ترمية الأخاري ما وصلا طلفار حساس يعني بزدان عاتب لارق تلفارن دوائر رارن خاصة بلشي قائم خامي يايد متصدر بشي بالا يعني 18 19 20 دا 21 دا جامعية خاص ليها بالمليار أو 2 مليار إن بيشالت بين أيام زوارت بالمليار حتى تقصص إلا ما مشتبه أبدا بزي قائم خامي برشي برمي بتي أجاز اشتا وترماليس قائم خامي رجال إن خالة تدخوني دو أزن إن خيوخي برشي اس أزن بارا جالي بفاري كما بيري مكتبة بيريد لشوارع لرا بيريد لبس جامعية بيرمي بتلا اشتا إن شاء الله عند طبعا بطلفارة بيرلن محافظة دان تقريبا طلفارن باينان ده ها بس متأخر قالده بس متأخر قالده يعني 18 19 20 21 من شيء ده بيرر بينا ايام زولايده بمشد بشدة دخل مصر مع العلم قائم مقامية متعاون بلا مش بلدية متعاون بلا مش دائرة كهرباء خم دوائر طلفار دول النار يعني رايتهم بيضاء طلفار عرف لردي مشلين نستسع حاضر له بس أزدارن خم كان ياسم محدود يعني جامعة استر مليارات بتلمس جامعة بر مليار لان 2 مليار دكتور تمام ده مليارات يعني أولر بركرة دي 10 مليار شوخة هر يل هر آيدة بر مشاهدة بر مقدار برانان برن أضعاف وير لر ماضي بداية ده بدنا سوين إن شاء الله أمارك قائم مقام إن شاء الله والله إن رجل قائم مقام سيد تحوزنا نوالك يعني قصر رماد لبلا متش بس أزلها ندخش تعالى نقول لهم بيضا أزل بر مشكلة وار ها مفهوم خم علم ين جامعان ارتباط وزران عنده موازنة قال عنده محافظي أو قام مقامية جامعة لارق ويمازل حس بيه هذا من عنده بقى ما قرار أواليد بس ليج إيش تنقول ده شخت أمر مجلس وزارة هذا من شخت أمر أبي كيل أنا أول بعده إنه جامعة باينالر محافظة محافظة دان. بالإضافة إلى وزارة التعليم العالي زين فبلاش تم محافظة يعني بكيل ده ويري ده الحمد لله يعني خجول ده بس يمشي الحال جنا يشتن دكتور عند قصبر أرامزار تكرار دنيا رخ عزيز وسبيلي سير جرمز عند قصبر أرامزار قصبر أردن سورة تكرار دنيا رخ sevgili ve hürmetli seyircilerimiz tekrar hoş geldiniz. Doktor Kısabır Ara almadan önce Lafer'in camiasının muayenatından, dertlerinden silahşıydık. Doktor şimdi geçek Lafer'da takriben neçe külliyeyiz var? Külliye, talepların adadı. Bir külliyet tamrit var. Bale. Külliyet tamrit hala mecmuat tubya bir silahı. Bale. Tub, esnan, saydala, tamrit. Bunlar da aksam yoktu. Bu furuht. بالي. يعني مثلا قلق طب أو تمريضة صف أول ده خم طالب لار نفس مادي يخلى صف تاني ده نفس مادي يخلى أشجو ده نفس مادي يعني أقسام يوخت فروع سيلارخ مثلا بس كل الطب دولنا صف أول ده تشريح وخردوخ صف تاني ده فسلاج وخردوخ تال ده أدي وخردوخ رابع تباطن وخردوخ خامس ده جراح وخردوخ بشكل بالي فكل عجب يوخت من ده بو نسق عالمي ده المزده ده نظام بلاده كلية التربية الأساس، كلية الهندسة، كلية الزراعة من الأقسام ده. كلية التربية عندنا إيش قسم مزور؟ رياضيتنا اللغة العربية. بالي. اللغة العربية ويرر بكالوريوس لغة عربية عايرة شهادة دورتي لدن سوينا. رياضيات ويرر بكالوريوس رياضيات. ونفس الشيء زراعة عندنا إيش قسم مزور؟ محاصيل حقلية وإنتاج حيواني. جنا ويرن ده ويرر بكالوريوس محاصيل حقلية بكالوريوس علوم في إنتاج حيواني.
Bəli. Bunlar kədirlər tlafarıdlar yoxsa çarını da tlafarıdlar musulludular o əktər şey vardıq yəni bir neçə kədirimiz şirqətdan var bir kədirimiz ilə Bağdaddan yəni yəni Bağdaddan gəlib burada dərs verir. Burada oturubdu bura xalq təqribən olubdu. Var hallədə. Bir tədris yəmiz var hallədə. Yəni maşallah oradan gəlir tlafarı burdan buraya gəlir. Ha. 2016 nazih yox Kərbəla Nəcəfdə. Bəli. حصلنا مجردا برنشة درجة لتعيين من أساتذة قدم العدلة جلب تايدو كموقع عمل بديل مش كوفا دايدا ها دورة وزارة ويرد بزا برنشة درجة إعلان التوزن قدم لها دشنا خم علم فبر تدريسيا مش بغداد خاخي برش حل خاخة قال لا قدم العدلة درجة لارو وحسب الاستمارة أزلار التو قال سنة لأن جامعة خم عراقنا دورة جامعة خم جامعة عراق الجامعة العربية صورة عامة إشندا ولا تدرس لر خم عراق تدرس مفتوح توز لارنا توز لارنا جامعة لارمس طالب لارد خم عراق طالب لارا توز لارنا مفتوح تو جامعة لارمس يعني دون الناس ولا دي ما لار بزست يعني طبعا توز لار وار بس يعني موجود تلين ده كادر بس بايكولسا بزبر فترة خدمة تيري الناس ولا بزبر لاس الجام مخمانو شو خازا تمام ها ان شاء الله ان شاء الله دكتور gelen günlerde ne var öğizde tlafarın cemaatine dedim ki sana اول شيء مس كليه التربيه içinde 4 قسم var سيلادم سنه رياضيات اللغه الانجليزيه مطلوبته لان تربيه تلعفر görüştük lise متواصله دي الانجليزيه محتاجه علم الحياه قسم علوم الحياه استيلاء حاسبات استيلاء رياضيات استيلاء تربيه تربية كلية التربية بله بخرجلار بكالوريوس تربية الأساس خرجلار معلم جامعي تربية الأساس إنه لا با معلم جامعي سلار وزن تربية خرجلار مدرس بله دو غرضة وصوبس بكالوريوس ها بو تربية عن دير أساس سيدة يدغم كم كامل خم أوليات نكمل ليبا نأستساء عقلم ده قويبا من مختبرات إلى أجهزة إلى ميكروسكوبات إلى حاسبات خمسة كامل ده بس استيم برئاسان إشكالة بتسن قدم لي معاملي وزارية حتى وافق خلاص نشنا إكنجي دراسة كامل ده استحداث كلية الطب كلية الطب بريسي أغر كليات بالا دكتور يعني حتى سيزي جامعة ده مختبر يزدغ وار وار مختبر بو بو مختبر كنا أولا جهازلر ينجدلر كنا كم تطبيقي بز مختبر مص ها طبعا مختبر حاسبات زراعة ده دخور تربية الأساسات دخور تمريض دخور بالا بس شي ده تمريض تا مختبر تشريح مزور يعني تقريبا من يشرف إليه مباشر باعتبار اختصاصم دمي عايد تمام يمكن جو سايز تال دا ايش نبر نظره يور سايز ولو كان قدرت لحاجات اي هي اللي بم ايش ناقات ربم الاشياء اللي يحتاجها طالب كليه التمريض باله من نماذج تشريحيه الى مصورات خم النار مجسمات خمسه موجود له هياكل عظميه موجود له بالمختبر مزور مختبر الفسلجة قنا هي اللي بخشنا استنان شلارة تخطيط قلب تجهيز ضغط فحص بصر ما لدى يعني طالب جرانر ممرض جامعي جرانر من نار مختبر مزور كيمياء حياتية أجهزة لارة آخر أجهزة لا قنا موجود تلا مختبر مايكروبيولوجي مزور بالي. مجهز ده كامل ده بزم عند شابر يا نشا برضا عيادة مجانية مزور عيادة مجانية مزور ماني شرف لهم كنا ما نعم عالش لهم كنا سبحت لنا نخشى قال لهم قندا أون أون بيش يجرم مريض مجاني ده جامعة كنا جامعة كنا برضه قال لنا بعسكرة حتى درمان نار النخبير رم إذا بالسماء المولتون صار ورد بالجامعة ده درمان درمان ألبا مان وخي بالخير ضغب زبير ربته ويرو بلا بعس فقر عوائل عالش دار غوزن دي عربي برضه درمان خبر جيت بلي سيد درمان بركب هذا ده تورده وبعس فحوصات تنقلنا مختبر مزور مختبر الكيمياء ده أو مايكروبيولوجي ده بلاش لا درمان زلان يعني الحمد لله بو بر اي مبادرات سيزدن اي مبادرات بو سيزدن الحمد لله بو بلي سي هزم يعني اللي عنده بو كيلد من كيلد عيادة مرتم عيادي برداشة بو مجاني جامعة شند جامعة شند هذا الحمد لله قال الله كامل لخم شيمس برغير شي بالمبادرات تو بلدر جامعة الأحفر صحيح قد شخت حجمس الحمد لله تفكيرمز إن شاء الله بزاقته
الى دور مبادره كشف عن السرطان المبكر، كشف مبكر عن سرطان الثدي. جزيل. عند اورام السرطانيه في العراق اصبحت يعني تشتي الى درجه لا يطاق. شوخته يعني اولد بس شنا انجليزي اللي ديارو تقريبا انديميك. انديميك نشي دي يعني اول ده نسيلار ده تلفار ده برزو عكمه يعني بلبر مرض منتشر قالر باله شوخ ورس باله يتشبه تو درجه بس شوخت. وبزدخ اذا بالسخ مسوحتي اللي بالسخ بامراض كشف السخ بدا ياسن ده احتمال مريض كامل شفاء الله. وبالفعل بالدري لا دخمنا بس جامعة يعني مصدان برنيشة مان وبرنيشة خير حتى مصارفي يعني مصدان ميردوخ كشف ولاده بيشؤون حالة مرضية بيشؤون مالا في بدايته اجدارين يتردوخ صحية تخصص صح بلارنا ومضو مزور ان شاء الله من نار علاج تام كسب لله. فبز مجال السمن يازم وزارية ابو ياخون فترة ده بمبادره استيم عمم لانسن استيم دعم ولسن بزي قالسن اجهزة بزي منستر بشكل جهاز شنا دياروخ ماموغراف بالجهاز ده خاص كشف الارشيوك بله استر مواد كيميائيه برده مختبر مزور ديارو عرب دله شنو ديال معلمات السرطان يخ معلمه اخذ معلمه بله انجليز دله ماركر سيلار تيومر ماركر من نردان دخوار بمجتمع تقول سبب بادرة بر اسط اصطخ كلفنا شو كلف لي ناقه وساعات نقل برنيشا اشعانا برنيشا جهازنا برنيشا طبيبنا وممرض لار بلامت شوار يعني بهابر يعني تقريبا الله يكلف لربو دكتور الله برضه يعني سيدي يسمي يمكن بري كم بالمليار دينار قيت مزش لا اجهزة سنة شو لان حتى ما نستخدم عالم فيلم فيلم من كرتونه بيش يوز بنا رايد حق سن صغير اذا ما دخل معي يعني يوك الجامعة ده بس خلاص مصاريف لارب زلاده وزي الجهاز استر ماموغرام استر استاب تيومر ماركر اسانت بها بزم ور جهاز مز فيداز ميني فيداز يا ترسي مواد كيميائية بي شخاردر سيوزن يعني شو كلف لماس يعني لازم بلا شيء لاري ريخ مهم ده مهم ده لان طفارنا جاي مع السنة اظن هلا بتاخذ ان شاء الله لان اوزي وزارة التعليم هدف يغبس اخت ماخت يغبس خرج لك اطباء خرج لك مهندسين تطور ده استيوخ بحث العلمي تطور ياخ اعضي وزارة التعليم العالي والبحث العلمي دور ده ومن ان قرداشم بو اساتلردن هبل طالب لرم بحوث الهي المجتمع مزدول مشاكل لرم أبو الزراعة شو قرنش بغدا بكاسمي تماندر نستر بزا كيمياوي نستر نشكل صوار رخ هذا من أكل لا نشكل حبوب استعمالي لرسي جاي معدا أولمي بحوث بشت... وجه لي قبيلي إن شاء الله إيه صحة جماعته شو خصوص دغور النمر أدور مجتمعته آشل المجتمع لأن عند هدافه وزارة التعليم العالم خدمة المجتمع مجتمع خدمتي لما استغب حطه مزدا من يوم بالبحث برمرطان عراقتي وقتني اليوم مزد من قدر يوم أمريكا ده برمرط ورا منتشر داق عراقتني اليوم مزد ما نستيم مجتمع ما في ده موس وزي جالك بحث لكم سبيل وصن مجتمعته ولا مشكلات داردش خاصة دراسة تيلر سيناد أسبابنا علاجنا ممكن وزن حتى دوائر دولة شنو الفايدة قيسن عين مشكلة عند دوائر دولة مثلا زراعة من جماعة وسيتي بم جينا زرعنا نوتر قول النادي مشاكل لاره تربية جماعتنا دي بم وتر تربية نقول الناس تاني زه صحة جماعتنا بشكل بالناس وزي حتى يعني جامعة اللافر بغير شيء إن القراءة مصدام مستوصف صدر ور يعني بعسكر يحتاج والله أجهزة بعسكر يحتاج والله جهاز تخطيط قلب جهاز ضغط كاوتش فحص ماله بيرة مجتمع قسمات طور ده يعني طالب عالم وده درب لاني بو مجتمع ماده ور زور تايزا ور ياردم ور تواصل إن شاء الله من قاسمة أبد بعد جزيل دكتور قبول مركزية يا الأخ قبول مركزي سيزا طلفارا دخ اولي قبول مركزي تقريبا خم عراقا دوغر طالبلارنا ونسبه ور بزدان هريل استلا ديال خطه القبول جوزان يلا روح تبري الطبقه دشتيوخ زيرا عاده بغد دشتيوخ تربيه دبغد دشتيوخ طبعا عند مخرجات اعداد ديال رشخ شخت يعني يسخ اللي تبريد دشتيوخ بزي قال يجل يوم بس بزه شو ها لازم بمخرج لار قوي من خيزد يعني إند ببر عبيته وزارة التعليم العالي نشتنا نغد خريجين إعدادي أور قدر الإمكان استيوخ خمس سنين بما أنه خمس سنين أكبر عدد كسب لي ها من غير نقطة استام يخ من نرجع سنة يصدع من صعبة مصر في العسنة عراق تعليم شرق الأوسط مشهور ولو كان بأخير فترة ده
تمام مشاكل جوردخ بس تعليم العالي في العراق الاول في الشرق الاوسط اوالي اول çok yani, qaidler çok devlet reisleri de katiran büyük büyük adamlar Irak'tan haric olup yani 77'de Umum Müttehide çıkarttı bir tekrir menşurdu buha ha dedi vasal التعليم العالي والصحة في العراق الى مصاف الدول الاسكندنافية دي الله يعني نرويج ها لوكسمبورغ نرويج من نرى يترد بس مع الاسف شتت هالدا بالكنتي كسولدا بس ان شاء الله اذا بدك قاخيوخ ان شاء الله ان شاء الله مزبوط مدروس قخماقته لان اساس قران مزبوط نغضي جلسه عواصف صحيح بركة يخار بركة يخلماز بس اساس موجود ان شاء الله برضه قخر وشيء قخر ان شاء الله دكتور سيزي جامعه دا قبل المغيز مصول جامعه اسنان اوبر جامعه الاردن نغضي درجه فارقه يعني مثلا جلسه تمريضه ها يمكن بر 2 3 درجات فارقة يعني مثلا تمريض مصول اخر شيء 96 على بس اخر شيء 92 على الاخ بر مشكل حكات بله اه ملي شيء يعني بو درجه سيز اوزن يا شخص اوردر وزاره حدد وزاره يعني عند بلسن خمت عراق ملات خاصه تلفالر اجز نظيف شيء استقالب سيانمز ده هو القبول المركز يختش عنده واسطه بله يشر درجه الالكترونيا شخر قوائم الكترونيه رئيس جمهورية أغلى ترب ساتان أغلى يخت خمس بنتر عز دول شخص أبدا بي يخت يا رمز أردخل قالر مسائية جزتي سيكمل لماخ بزمين دا قدر الإمكان بلي سي امتداد أفقي إليام يخ كل يشبه فعمودي تشخيوخ مسائي عشبوخ مسائي نيشق سماش بسس مسائي عربية مزوار بالا رياضيات مزوار تمريض مزوار يعني صباح إذا أخذ ناس مساء إذا أخذ حاول له عزل يليق بس كادر بس عزل بس كادر بس شوخي بس هذا يعني خاصة تمريض يعني بنتشيل مسائي مستمرضة يفوق أعداد المساء إذا قبل النار غير كل جامعة الأردن يعني مسلطان شو قبل هذا مسائي بس صحيح خمسة آلاف فرد هذا خمس تلاف عرضة خمس تلاف عرضة لا مصر لا دولا يزد لا سن كم عرضة متى وتجال قاردة مفتوح خمس سنة بالا بالا بس مساي أغلب شيء محافظة نينوى وأطرافنا هذا وخمس سنة أيضا بدون تمييز إعلان لاروخ قال لا قدم لله تطارخ حسب الدرجات بالعشر دوخ صنان دروخ مثلا بالدر دروخ بالمحد معين ده طبعا برضه جيشر دوي شو دوار وزلنا بركة مساعدة وار المهم هو توجيه دولة دانة وإلا حال القبول أيضا نزيهت شد أبدا بشيء يخت بل دكتور سيز بغينا قدر بو كلية لارزده تلافر دا أورسون باشقا يرر دا أورسون بخرجلر بدارلر وزلارنن فايدة گوردلر دراسات عليا دا بنار مستوى لارن نجاعدة عند وزارة التعليم العالي قرار رقم قرار مجلس الوزراء 59-67 تعيين الاوائل وحمل الشهادات العليا. بس بقرار اقول عينا الاوائل ثلاثه الاوائل كل ياسد غير قرار بلدر مناقشه الى دوخ مجلس النواب لا موجود هيئه الرائدة طرح الى دوخ بالفكره زمان ده 10 الاوائل كل الطبدان عينا الوزارين كل الطبدان وثلاثه الاوائل. بدأ بالقرار شخته قرار من طرح لادم قبل لادوزن زمان ده مجلس النواب الممثلة وزارة تبنية لادوزن بزم هدف مس بو أوائل لار قاتر مخته وزلارن أهلية حتى وصلنا أساتذة مستقبل ده بالا وبزدخ يعني 18 تنبر دون النمبر أو 19 تنبر من تكليف وضع نمبر قابي أشبه من دراسات عليا جامعة ده بكالوريوس ماجستير أولمس ماجستير دكتورة أولمس وجامعة تطور إلى مس ولهذا عند سي جزمي اللي قبل لهم قال ما ده بجامعة ده بر بكالوريوس قالدران إلا دي أنا بيلقى لنر أسكلر خمسنا يول عشت سواء داخل القطر دوخ سنة إزرقتا أو يا يعني ولا كادرية دي سي چخن أوخين دراسات عليا قال ما يعني من عسكر غير باب بس متوقع لسجن دي جندي اول قصاب له المس لازم وصل عريف رئيس عرفه لايف ضابط وصل نفس الشيء اي مسلكه جيش سي
تورمس قلنا السيري ده تمام يرماس تطور استيسال نبلة فالحمد لله عند يعني تقريبا خم اسكي بكالوريوس لار بلاش لاقي ترمغ ماجستير مية يعني ikinci o majister olanlar elhamdülillah kumsu doktora oldu. Yani avaykları gülerden kaldırdım. Bilse bir nisbe var, bu kadar olmasa yetmez bilmenem. Bazı nefsiyat daifi var, koymuyor, mecel vermiyor, bekaloriyosu yok. Açtı özlerini. Gidin. Gidin okuyun. Dönmek ismi hadi. Doğru da. Benim bir bekaloriyosu majister ilesem, majister ile doktora ilesem çok farklı yani. Tamamdır. Camiye bu bir kazanç da. Felhamdülillah, şimdi bu nahiyeden olan kaderimiz komşu tavırlandı. Ben sistem yengi. Yengi istiyor. Yengi de inşallah gelir. İnşallah. Sesimiz burada sesinize katar o doktor. İnşallah. Tlafarı, hasaten Musul'da olanlar, sizi yeriz de, camiayız de. Vasatta olanlar. Her kim gelirse gelsin. Doktorun kapısı açıktı. Meftuhtu. Abad doktor inşallah özü Tlafarın camiası sizinle her yardımı size sunar. İnşallah. Keşke herkes gelsin. İnşallah. Doktor başka camialarla ister yurt içinde olsun ister yurt dışında olsun bu tevame değiller. Biz takriben camiat-ı Irak'ın ekterinle tevamamız var. Bale. Yani bir rağmen min imkaniyamız mahdutu bas var. Hatta yazi el zadebuh. Yani ben ameliye giden de şeye Türkiye. Ha. Camiat-ı Gazi'nden oturuyorum. O ittifakıyla ben billarınca. Türkiye'de. غازي بليسي برتصنيف ور جامعة لرا إني قال دكتور لفارن تصنيف ما دي لا تصنيف شانغهاي ها تايمز بنر برك آخر تصنيف تهر قال جامعة قش مزشنا بعده فغازي شانغهاي ده قش بوم لاسن جا طهرنن جامعة طهرنن عند تواصل موار وور خيرر مبدئيا قبل اللي بتلبلا متشبه توامي جامعة طهران خشنج هيدا هذا جامعة عين شمس نت التواصل مزور باللارنجا برندوي المؤتمر اللي بام تواصلوا باللارنجا جامعة الأمريكية كاليفورنيا ذا بالجامعة أول بلا سنجا كلية التمريض التوأمي لا تربخ بس استيشنا طور رمخ يعني بم ناحية ده إن شاء الله درم بخ في نفس الوقت مشاريع باحتيامز الحمد لله يعني جامعانين كادرنا قرا لا بأس بحث العلمية مش دكتور بحث إلى مخ أولد سيزينن سيزي كادر رارزنن أيرى بر كليانين دكتور رارينن أرتاح لك بحث أولد أوار مثلا ما نم بحث أوار قرداش لارب جامعة دي قردا أساتذة زمان ده طالب دي أنا ده دكتور أبلاسن جوار بحث أوار مثلا مصول جامعاتين بحثلارن قيم لرم شارك لرم شندا. والنهاردة مهم يعني جامعية برا. عند تقريبا دورت بيش طالب ور دراسات عليا بر دكتورة تركيا دا. جانكير سيلي ليشنا جامعة جانكير. اكي ماجستير مزور تركيا دا مشرفة مزلارنا. واكي طالبا ور ماجستير ايران دا جنا مشرفة مزلارنا. يعني عند بيش طالب دراسة ور خارجي. جزاك. بلي سي مانم جامعة مدا يخت مجال استحداث إلى دراسات عليا لأن نفس جنارخ نفس مشكلة واجه لارخ نادر لازم بيش دكتورة شهادة سولسن أو اختصاصة بيش دخ بروفيسور بروفيسور بسيلارخ عرب دلنا بروفيسور معناه سي يعني أستاذ أستاذ من غيره يخت أستاذ بروفيسور تبضة أو تمريضة مع العلم قدم لي بهم أكثر من مرة استيم دراسات عليا تمريضة استيم دراسات عليا رياضيتة بس نفس المشكلة دونيم كادر منن بيش استي على الأقل فلهذا اضطر ليخ إشرف حتى كل رياضيات والأساتذة دلارمس يعني مشرفت له على طلبة دراسات عليا في جامعة الموصل جامعة صلاح الدين يعني بس بزم يخت دغرة بعد دكتور تلفارن جامعة سنين تصنيفه شنغهايدا أو ثانية شنغهايدا كيو إس نرى الزحمات من نار بركة آخر ده. تايمز ده تايمز بعس تايمز ده ور يعني من يدخ بارشلار ور. ها. برد الشاسنا قش باصبه. تايمز. ها. شنغهاينا كيو إس ياخد ناشم بخ لأن بها استي سنن بحت بالآلاف بحوت إيه بزم خم كادر مز اللي أطلب مش تدريسي. آه يو. فكل عشان ما بلاسنا. جيش بخ جريم ماتريكس ويد ماتريكس رور
bir 2-3 gerdəki bəlimə gəlmək geçmək bunlara. Bir şey, qardaş, bəzi təsnifat ehtimad eriyi nə qədə müxtəbaratı var. Tamamdır. Hər taliba nə qədə məsəhə var qaad dirasədə, nə qədə məntaqə xadrayı var, nə qədə mətələn مسطحات مائية وار نغدا مكتبة إذا كتب وار استتلاري نغدا بحثي ليبت نغدا بنايي وار مختبر إذا نشكل أجهزة لروار يعني خم النار أبدا زحمة داك بزا أولتي لما غزت يعني زحمة داك الحمد لله زحمة داك بس إمكاني يستي الحمد لله يعني معنم تجربة طب الموصل دا شو خاص كده 25 يل خدمة وار طب الموصل دا طب نيناوي استحدات إليان دا 2001 دا ما أنا شغلت لدي لا طب نيناوي استحدات إليوخ جيت إليوزر استحدات طب نيناوي شو تسمى أنا جامعة نيناوي صاحب الآلة طب نيناوي استحدات إليان أول أستاذ شلال التحق إليان من طب الموصل ما نيت ما نقول مصر وطبعا يضل القرآن دا جانا إشراف إليان إشنا ما نيت يعني الحمد لله من نفس ما سلام حتى بالمجولان كادة تدريسين لأن قصرة يوخته بس إمكانات يوخته تمام در كانت وصخهم شيء أسان تلمة دو أولسن برنيشة باك بنا يامس قال سمي باك كادر بالي ها ما شو خسانت كليت بخ جزال دكتور بليسز جامعات تربيات مكتبلار بنار شوخ مهم دلار مجتمع تا بر نجي دياغ بر مشكلة أولدو غزامان من نارن دورة أولر ندوات خاصة جامعة ندوات مؤتمرات تلمق حتى بو مشكلين نشكل مجتمع واجهلار نشكل قرطالة قطور جنان بس جامعة اللافر بناحية ده سعي مش شوخت يعني بندير إلى دخ بر احتفالية مولد النبوي ده نوتر بر احتفالية إلى دخ غدير ده نوتر رفع الراية العلوية يغدخ تلافارة يغدخ أسكلاري يعني كنجي متعاونه بس أمن الوطنين ودوائر دولة أخرى مؤتمرات وندوات في مكافحة الإرهاب بالضبط مخدرات إرهاب وشيده مخدرات الفكر المنحرف بالضبط والابتزاز الالكتروني عند باخر فتره شخت بجندر مال باركاك تبدا شي دمنا يعني برضا شخ ما مش بس برضا ندوامز ماشيده يعني ابدا وزغ دا وياغ بشيلره يعني من وسيتي لي بم هر ما نقول ما سن هر استاذ دي بم محاضره عن الكنده بر 5 دقه 10 دقه يبي دا يدا نهايه ده علم كم مهم دي طالبه بلندر ارهاب نادي تطرف ناده مخدرات ناده زين ودعوة لاين وسطية دعوة لاين مجتمع انت كاتفنا من ابدا نضمخ وان شاء الله بي الخطة مزور يعني خم النار ان شاء الله باشر رغشنا وقصر رمانه بعونه تعالى يعني بنا حيدا ان شاء الله شخص شيد يعني حتى بعض الجامع الارمية دي اللي نغضي دابلي سيبغى ندوتي لما سنيا الغزية سي طبي إلي سيديني إلي بو واجب تبوي نمز بو طالما من أزين شخردن دا مدرس أو طبيب أو مهندس من أخلاقنا نشخرت سام شخ فرق إلر أزين شخرت سام بلا يا مبادئ أورد لأن جامعة خاصة جامعة مع احترامي لكل المؤسسات جامعة بلاد أساسده يعني برمقولة وربيوك عالم اجتماع تندي السيبر بلاده يخماخ داعي سيوخت جيش حاضر دبابة حاضر طيارة بار حوط لبلاد تمام در بلاش تعليم خرب لما نيش خرج لار سي طبيب بالغش على مولدرر مهندس خرج لار سي بالغش بناية إلى تشير لي خرسانة تمام اقتصادي شخارد سي مخشوش بلادنا اختصاصا دمر معلم شخارد سي جلب وزر سي تمام در. ولهذا وقلنا بالاجتماع مزوار ديدم نجدي الله هر أرقك شنن أساسنا برمزبوط أروتوار هر متطور مدينان إيشن نابر مزبوط جامعة وش تمام در من لازم بلخ فنغضت عبيل سخ جامعة خسرا داقلخ لأن أولا وأخيرا أو مدينة سلانر وجامعنا ناضم تمام در عند قد سي أمريكيا واشنطن قد سي مايو كلينيك سيلادو كم جامعة بر بيوك مستشفى قدر سي لندن دلن كامبريدج مدل سيكس هر قاسم بر بيوك صار حوار زمانا مثلا بغداد دي جامعة المستنصرية تمام در فجامعنا دوري شوخته وان شاء الله بزدق لان مده قصر رمانو بزدق رساله سلم لمنارو بزنق لنردن سونيا فان شاء الله استيق اساسه مضبوط يا اخ حتى جلن راح تيرسن وان شاء الله يعني ايش السنت العفر من لات يعني بيلن الى دغمز ايش لرا الدغمز وعوده محافظه وزاره متاملا ان شاء الله خير قادم
إن شاء الله دكتور بو شيلر سيزي بو çabalarınız ilə dəqiz bu işləri əgər sizi də zamanınızda olmasa sizdən sonra kimsə də gəlsə bu meyvənin bu meyvəyi yesə gene inşallah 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 da inşallah umarım Allahdan bu sizi çabalarınız belə şey getməsin qlafar inşallah xumuzun boyunun borcudur qlafara xidmət eləmək qlafarın müctəməhənə qlafa mələdimizə yerimizə İnşallah. Doktor son sözüyüz bu programı bitirmeden. Valla ben çok şükür ederim Kanat Türkmaniye Irak'ya ile oradan beri yorulmayıza. Allah sizi vefıklasın. Yani beladın humumunu, meşakilini yettirirsiniz. Sizi tabi eleyenler çok çok tala. Maşallah kanatiz bir nacih kanattı. İsterim yani bu telefara, Irak'a, khair ve aman. Allah başımızdan bu masayipleri kaldırsın. İsterim ümmet vahdet etsin. Tara bizi humuz, bürük, bizi fayda vermez. İlla Irakiyalığımız. Tamam. Bize fayda vermez, taşıdığımız bize vermez. Yani tılafar indi ehl milletin, tılafar milleti birbirine el koymazsa tılafar kalkmaz. Tamam. Ve hakede gelse Irak'a. Koysalakca basit şeyler, cüz'i şeyler bizi yığan, vahhetleyen ke muslimin ve ke Irakiyin çok çoktur. Tefrika eden و مغرض أدملارا بخميخ بخخ الله سبحانه وتعالى وبيغمبارن وآل بيتن وصحبانن دعواسن دا طريقا ديريخ وإن شاء الله إن شاء الله عراق يرر وعراق إن شاء الله ناجحته وآخيرا شخ ممنون سيزدان وتحياتم خم تلفر ملاتنا وخم قرداشم تركمن قناة ديليان نر عموم عراقته Allah razı olsun. Doktor, burada bize sözümüz, söz size Katar'ı, Humar'ı, Telahfer dairesi, Telahfer içinde olan tüm yetkililer, mesuliyet Telahfer'in yasında olanlar her kim edebilir. Telahfer'in üniversitesinde yardım etsinler. Doktor, burada Humiz'den talep eledi. Herkes gelsin Telahfer'a, hizmet etsin. Camiaya, camiada Telahfer'in var. Çok bir büyük meksepti, kazançtı Telahfer milletine. Gayri yerden gelseler çok bir güzel bir şey olur. Bağdat'tan gelseler, Basra'dan gelseler, Ambar'dan gelseler, Tlafar'ın içinde oksalar, Tlafar'ı görseler. Yani indiye kim maalesef çok kimse bilmiyor Tlafar nedir, Ardağ'da. Bu muhimdi. Bu bir pak fırsatı bize Tlafar'ın camiasının mahnasıyla, Tlafar'ın camiasının yoluyla alem gelsinler Tlafar'a, Tlafar görsünler, Tlafar tanısa, Tlafar'da olan bu güzel şeyleri, yemak ise, adette, halid bahs şeyleri kapsınlar. Aziz ve sevgili seyircimiz buraya kadar bitti. Doktorla görüşmemiz bekleyen bize gelen günlerle başka bir misafirle, başka bir konularla sizinle baş başa olun. O günlere kadar sizleri Allah'a ısmarladık.